السلام علیکم، ممتاز شام، سلام سارے دوستاں کوں۔ اڄ صبح ممتاز ہے۔ کیا حال ماسی؟ اڄ صبح میکوں اپݨے والد صاحب آکھیا کہ بھئی، اے 100 روپیہ نپ تے انہیں بور تے آ تے برسین کوں پاݨی لاوݨا ہے۔ تے میں جناب عالم بور تے ویندا پیاں۔ دیکھ، اے ڈیزل آلا کین میݙے ہتھ اچ ہے، ایندے وچ ڈیڈی آکھیا کہ 100 روپے دا ڈیزل گھدی آویں اور جلدی جلدی بور تے پہنچ، برسین سوک رہی ہے۔ تے تہاکوں اڄ میں تہاکوں میں اڄ اپݨے جہاز کݙے آ ڳیا۔ تہاکوں اڄ میں اپݨے شہر دیاں کجھ ڳلیاں ݙکھیساں اور اتھوں دا تہاکوں میں کلچر، ماحول، اے وی میں تہاکوں ݙکھیساں کہ بھئی اتھاں جیڑھا ساݙا راہوݨا ساہوݨا ہے، او کیویں ہے۔ اور کجھ اڳوں لوفر لفنگے کھڑوتن چھوہر۔ اور اتھاں کوں میں ݙکھاواں۔ کیا شکار تے ویندے پئے وے؟ ڳلیاں ݙکھیندا تھا فون کوں۔ گانا سݨدا تھا۔ تے او نا، عمان جتا تک سݙیندے کھڑے۔ کیوں خیر ہے؟ پوندے پے بڑا رولا چلدا پیا، یہ ویڈیو بھر کے ݙے جو۔ مثلاً، رولا کون پاتی کھڑی ہے؟ اے ماسی۔ او ݙیکھو۔ اے ماسی تے نہیں پاتی کھڑی؟ نہیں، نہیں۔ او ماسی دا او اوندی ہلی مرد ہے کہ وگڑ او ݙیکھو، وت نواز ریڑا اوندے وی۔ تے اڳوں راہ بند ہے؟ ہاں، کھڈا مار۔ تے او نواز ہک مہاجر کوٹ دے۔ تے او میں وچ لنگھ ویساں۔ ہاں، توں ہے تے اے ہن ساݙے نوتک دے چیئرمین خالد حسین۔ پروٹوکول نہ ݙے وے کوئی۔ نعرہ سو۔ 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 اے نہیں پتہ۔ اے ساݙے محلے دے جے کیاں میسی آندے کھڑوتے۔ نامی گرامی۔ جتے ہٹ وے نہ لڳے۔ ایندا ہٹ مار۔ سارے علاقے دا پہلوان۔ اے ساݙے محلے، اے ساݙے محلے دا رچھ ہے۔ کہیں کل ساکوں لوڑ پووے تاں اساں گھنویں دے محلہ دے وچ اٹا شٹا پن کے آنے۔ روزی بݨا کے دستی۔ دستی روزی بݨا ویندی۔ اے ساݙے محلے دا ڈان ہے۔ اے ݙیکھو، ݙیکھو، اے بکھ کولوں چھوہر دے کیا حالت ہے کھڑو۔ کرونا وائرس اتنا خراب کیتا ہے کہ نہ کوئی عمران خان نہ کوئی امداد ݙتی ہے تے نہ کوئی ایندا بکھ کولوں ݙیکھو کن ٻاہر نکل آئے۔ اے ساݙے محلے دا بلٹیئر کتا۔ اے تاں مورے جائی دے توڑیا۔ اے یار، برسین پاݨی لاوݨ۔ ابو آکھیا برسین کوں پاݨی لا۔ اے ہن ساݙے محلے دے لوفر۔ ٻال جن، ٻال۔ تے میں ایݙی زیادہ ویڈیو نہ پھریندا جے حالات خراب ہن، نہ تاں کوئی گھاٹے چ پے ونڄے۔ حال نواز ڄلدا بور تے؟ کس تے ودا؟ اے کیوں راہ بند کیتی پیا؟ عادل شاہ تے ودا۔ اے نول پڑھدا پیا۔ ہاں۔ خوش ہے، ہݨ کوئی توں۔ اے سارے محلے دا مین ہول بݨدا پئے اتھاں۔ اے نکاسی تھیسی، سیوریج گندا پاݨی ایݙے ویسی۔ اے اس سائیڈ تے۔ تے اے سارے محلے دا، سارے شہر دا، اے محمد نواز سہو۔ اے جناب والا رکشہ مکشہ چلیندا رہندا ہے۔ کݙے؟ کݙے ویسے؟ ایݙے سارے بور تے، اپݨے بور تے؟ میرے بور تے؟ خیر ہے؟ لائیو چلدی پئی۔ اچھا۔ ٻیا سݨا۔ اللہ پاک دا شکر۔ تے رکشہ تے کھڑا رہسی؟ کھا دا تھا بک پینا۔ ریڑھی اتوں لڳی ڳئی۔ تے ٻہوں خراب۔ تے او چکندرا کوں ہتھ لایا بھی؟ ہاں۔ وت۔ چکندر پٹی تے تدی کے۔ بھائی جان، بھاویں بور تھیوو تے بھاویں ایویں میں ویڈیو روز چلائساں، ایویں ݙکھائساں۔ تعارف ہی تھوڑا بڑا ہوسی سارے شہر نال۔ تے تہاکوں اتھوں تے میں یعنی کہ نا ݙسیساں۔ اتھاں ہݨ گندم دی کٹائی تقریباً شروع ہے۔ کجھ کݨک ساوی کھڑی ہے تے کجھ سکی کھڑوتی ہے۔ تے تہاݙی کݨک کوں چوکھی دیر ہے؟ ساݙی 5 ݙینہہ۔ ہیں؟ 5 ݙینہہ۔ 5، 6 ݙینہاں بعد نواز صاحب دی کݨک ہتھ لڳ ویسی۔ آپ کپیسو یا ریپر؟ آپ۔ اپݨے ہتھ تے کپیسن، کیونکہ غربت ٻہوں زیادہ پھیل چکی ہے۔ تے کہیں کول ٹکا جیب وچ کونی۔ تے ہر کوئی اپݨی مدد آپ، کݨک وی کپیسن، لو وی کریسن، چݨے وی کپیسن۔ السلام علیکم محترم۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ کمنٹ ملسن تیکوں۔ کجھ تاں ملسی، کمنٹس نہ ملسن تاں کجھ تاں ملسی۔ تے اڳوں ساݙے نا سوئمنگ پارک بݨایا ہویا ہے۔ اساں محلے والا اپݨی مدد آپ۔ تے او جیڑھے ویلے انہالا آندا ہے، اساں اوں سوئمنگ پارک وچ اساں سارے دھانے ہیں۔ نواز، توں دھاندیں؟ ہاں۔ تے او تہاکوں ݙکھیندے ہیں اڳوں۔ اڳوں ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں سوئمنگ پارک۔ تے تہاکوں اگر ٹائم ہووے تے تساں آ سڳدے وے۔ ٹینشن دی ڳالھ کونی۔ بڑا زبردست صاف ستھرا پاݨی ہے تے اوندی ٹکٹ شکٹ کونی۔ اساں او جیڑھا کوئی اتھاں آوے، اساں او فری دھویندے ہیں۔ تے اپݨا بھاویں ساݙے ݙوہارے دھاوے کھڑا تاں کوئی ٹینشن ہی کونی۔ تے او پہلے میں تالاب ہے۔ ہیں؟ ݙو تالاب۔ ݙو تالاب ہن۔ تے ہک 1 کلومیٹر تک ہے تے ہک ادھے کلومیٹر۔ ہاں، ہک 1 کلومیٹر تک ہے تے ہک ادھے کلومیٹر تک ہے۔ تہاکوں تالاب ݙکھیندے ہیں۔ فری والا۔ اے دکان کھولی پین چھوہر۔ اے گرمیاں دا سیزن ہے تے اے کھولی پین ہے۔ اے کیہ سݙیندے؟ فلودہ۔ فلودہ۔ اے فلودہ ہے، کیویں کپ لائی پیا وے؟ 5 روپے، 10 روپے، 1.5 کلو گھنو۔ چھوٹا کپ 5 روپے تے وݙا کپ 10 روپے۔ تیرا ناں کیا ہے؟ ضیاء الرحمان۔ ضیاء الرحمان۔ اے ضیاء الرحمان ہک غریب گھر دا ٻچہ ہے، لڑکا ہے، تے اے اپیل کریندا ہے کہ بھئی، میرے کولوں دکان تے آؤ، میرے کول فلودہ کھاؤ، چھوٹا کپ میں 5 روپے دا ݙیساں اور وݙا کپ 10 روپے دا۔ ٹھیک ہے؟ اے تیری ویڈیو میں فیس بک تے ݙیساں، ٹھیک ہے؟ تیرے کول گاہک ہی گاہک ہوسن۔ تے ٻاہر ہک ݙو کرسی وی رکھ نا، تاکہ گاہک شاہک آون تاں کرسی تے ٻہون۔ ٹھیک ہے؟ ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں او سوئمنگ پارک، جیندے وچ تساں دھا سڳدے وے۔ تساں جناب عالم کپڑا نال ہی دھا سڳدے وے۔ کپڑا نال دھا سڳدے ہیں؟ ہاں، ہاں۔ کپڑا نال دھا سڳدے وے تے کچھا پا کے دھا سڳدے وے۔ اے غربت۔ اے او پارک دے نال اساں آ ڳئے ہیں۔ Hello, hello, hello. ہاں، ہاں۔ میں یار بور تے ویندا پیاں۔ بور تے ویندا پیاں۔ ٹیوب ویل تے۔ ہاں۔ میں آپ ویندا پیاں، میں پاݨی لاوݨا یار، تھوڑا جیہا 15، 20 منٹ دا۔ ہیں؟ پتہ نہیں، سگنل کٹیندے پئن۔ نہیں، نہیں، برسین کوں پاݨی لاوݨ ویندا پیاں۔ میں اکلا ہاں۔ روڈ تے، روڈ تے۔ میں تقریباً ادھا گھنٹہ لیساں۔ چلو ٹھیک۔ اے ہے بھائی جان، او سوئمنگ پارک جیڑھا اتھاں اساں اپݨی مدد آپ بݨایا ہے تے پورے یعنی کہ شہر دا پاݨی اکٹھا کر کے تاں اساں اے دھاوݨ دا پروگرام اتھاں بݨایا ہوئے۔ تے اے جناب والا بڑی مشکل ہے اس عوام کوں، سارے محلے والے جناب والا نا اس سوئمنگ پارک دھاندن۔ تے کہیں کہیں میں وی آندا دھاواں۔ تے لیکن ہݨ تاں میکوں ٹائم کونی، میں برسین کوں پاݨی لاوݨے، نہیں تاں میں تہاکوں پاݨی دھا کے ݙکھاواں، کیونکہ اے بڑا خوشبودار پاݨی، اچھا پاݨی ہے۔ ایندے نال میل شیل جسم دی ساری لہہ ویندی ہے۔ ہاں، میرے ٹیوب ویل the تقریباً 20 منٹ دا سفر ہے۔ تے میں انشاءاللہ 20 منٹ بعد میں پہنچ ویساں۔ سوئمنگ پارک دے وچ ریڑھی کھڑ ڳئی ہے۔ میرا خیال ہے انہاں دھاوݨ دا پروگرام بݨ ڳیا۔ روڈ بݨدا نہیں۔ ہاں۔ چاچا جمیل آندا نا، آندا نا۔ ہاں۔